صعب قرح دم لوجود بولي كره وحال جسوا قد بحليجي كتر كتان يساس باليجري أو أنسل يراد توان اللهين أو الإسلام أحمر يجري لجنا حقيقة بين شيء يجري دعوين كتاريخ جاه إيه صومري بلشدة صومالية دا نسيبونا اغنى قرنية دي لباطنات يكيكو وي لباطنات وحال هلي فرصة تكنولوجيا قالية او وحل اسوغو قدبية او اي كمديهين اوو دمقال كا يتن موقال كا او مركاسي نقونا يا مرق مدون تو آلن لمر اوالي كرين سيدا دراد ديدنا آن لغا بين شيغي كرين كودوات صدن سنة ايا شعب كا صومالية دي وحا دحمري دقال ايا دوت آن هوري تاريخ دو دو صومارين كاد ميديا وجدديدو ماهن اني تراهدو قولاداس ايا قلدانيد قولاداس ايا نصحنيد اول جدد كاد ميديا وحاي تهي كليا اني ادين سو قدبي سو مالين تاس قوب تاس وحي دعاي ايا سيدا اي وحو دعين ميد كحناق ايا ميد كفرحبا وادعضا تاريقيا او شعبك صوماليهد مالين سو مرتي هورانتي سنت كي كون سغال بقول كوي سغاشن كي بشي ابريل افر ايا لباتن كي دي ايا عيدمدي يو اي سي دا اي جنرال محمد فارح اي ديد او هجامينيي اي قبصدين مقالدا كسمايو يضونا اي سن حبادي كدعين قوفنا لغو داوعين هانتي داد لي هنا لغو بليلي قيسان دربادي با اي ديد وحو سوغي نباد قليدا كسمايو وحونا هالكاسي كديس مامول كوميلگار اه او دفاع يا نبات سوغيد با اسوغو جرا عبدالقادر فارح صديق بادوك تي قدوميها حوالي محكمة السارة وكيوسي سويتش يجي فكرت في عمل قبيسة في ان هرين كده بدكو عن سنعي او اهي سيدة ام حقوق قمان ما هاي اللي باتدا ما قرر ريسا نبات قليد ايو هدين اكون عريما هكالي فكرت دين القرآن دان كده ايو القرآن انا قطعي من دونا وياشي روحي ساري iya kaliyaashii ciidamada waxaan wuxuu soo jeediyay Cabdiqaadir Faarax fiidiyay magaalada afar qaybood in laga helo afar qaybood loo qaybsado si nabadgelyada dadka iyo hantidooda loo soo degelo afar qaybood wuxuu soo jeediyay familiyooyinka ka hawlgalay halka ciidamada iyo qiyaasha mujaahidiin toban ay hogaaminayeen in walaba la wareegto qayb afartaas qayb faas tusaale ahaan red cross oo yimid loo maad la tusay journalisti la tusay dadkii wixii loogu sheekeeyey oo lalaha wiil wey cunayaa hibkii cunayaa halkaas uu ka goynayaa nolol ma jigo dadkii baygagay oo cararay si loogu ay ugu dagaalgeliyaan hadda fikradii ay isbedeshay oo ay raahay USA inay dad cunayn inay dad laysahayn ujeedadii USA ay ahayd inay haraaga cadowga dhammaystirto dalka ummadda Soomaaliyeed ma xorayso dalkana ka xorayso iyo yacabka iyo wixii taageeraya oo aan ku guulaysanay oo wax nooga dhimana hadda maanta aynin ay yadahay yari marka iyadoo taas ay fikradaas la qaaday loona riyaaqay taariikhdana galayso runtii sharafkaas iyo wanaaggaas inaan sugno marka nabadgelyadii dadka iyo hantidoodii sidaas afartaas waxa inaan isku qaybino sharafkanaga wuxuu ku sugan yahay haddaan guulaysanay inaanan ka adkaan welino waa nagu ceeb marka inaan ka adkaano marka nabadgelyadii dadka iyo nabadgelyadii dadka inaan arrintaas sidaas u guddoonsano waxaan idiin soo jeedinayaa inaad iga ogolaataan dowladdii manifesto ay dhistay oo ku meel gaarka ahayd oo Cali Mahdi Maxamed madaxweynaha ka ahaa Umar Arta Qaalibna ra'iisul wasaaraha ka ahaa ayaa taakulayntii iyo saadkii ka goosatay ciidamadii Kismaayo qabtay kuwaas oo Muqdisho dib ugu soo huleelay Maxamed oo ka soo baxay soo baxay marhaba ciidan gaar ah oo isku qabtay oo fadhiyay markaas ka dib oo iska muumay ciidan ka dhigay dal ciidan ka yeeshi waa soo baxan ka soo wey joogay ciidan ku soo tagay ciidan ku sheegay afgal may waa noo soo baxay saaxadba waa noo soo baxay in arintaas ay sidaasi Kismaayo uga dhacday waxaa marqaati ka ah rakii dowladdi manifesto dhistay kamid ahaa sida General Maxamed Abshir Muuse Ahmed Maxamed Abshir Isxaan Muuse araku mahadsani maqsuuda daran maqyaan al-hayd daran al-saksaad al-hayd
دارنا لوجوي لهيد ما أنت هوي ممي دوني واكو مدوني واكو صور قادني إنه كغريني هوي شري وقصو درسدي دحدح حالي إنه وصومالي لمدي حدي الحادث كاس خيامة ونو تدري لهي وحلق يا رامان تدولان كينا يا ضد كينا إنا أنا يجوب هذا إيمان الله يبقى ما بقى إيمان الله هذول نية سارة على صوت سيدا نية سارة وقصد وحلق يا رامان هاي إنا أنا يجوب هذا هو سر إيمان الله أنا هو سر وأمد ده يبقى هي خيامة أو هيا تي كينا هي إلهي أقبل تي سنة على قدر أنا وحنا دكتور إسماعيل سيجوري I was a young man. وحول العلماء هلا توجي من البراوي قال له دافني وقال له جديد واللي هو على قوقة مامي اللي دلها على طبعي وحول الشامبو هلا توجيه يا له دافني وقال له جديد اللي دلها على طبعي من الله مركز دافن طبعي المرير المرير فوق ماشي له هلا سيارة وهلا توجيه وقال له جديد مركز وش يقدم لي أيق مبارك كبير كبير I'm going to experience it. أيضاً كل فرنسا أو أه إن حكم سوء النقدان محكمة الله سعره الله يجوا ذنبي ومدة الصومالي وكجري أسرع إنتي كل ذنبي إن الجلين لقبه إن أبي منه وضياش إن قصة أصلي شروط عزم أكو حرنه إيه الشروط لأن بيبنه أيها كسرنا فرت كسرنا دوان كجارة لا بلاس قيود أيها سوق بكبرين دوت أيها الموت كرينينا أنت قبطه إن شروط الآن لديبو ولو ديبو بياشي نقص عصري كأنت هتاج يا ربي علينا نحن مجاهدين واحد صنيسا إن
محكمس لجيه دمبي يعني قالينا أجد يعني نجو بروف عيننا وقرينا وكتب كيننا أيجو kismaayo oo difaac la'aan ah ayaa waxa dib ugu soo laabtay General Morgan waxayna tacadiyo Bob iyo barakicin isugu jiraba u geysteen bulshadii deegaanka Kismaayo deganaa kalmay maadan ciidamada Maxamed Siyaal way maanta haye tarmuusyada way qaataan bukeeri ma dhaafaan baaquli ma dhaafaan naagu way xoogaan nimanka taa xiraa arintaas intee socod ومعنا هذه سدح بلاد أفر بلاد ويسعدتين انت عيد ماسي هاد برنا هايستين عيد ماذا دانتي هرمكسن لكن انت داد اي بو وايين ويدعاين أفر بلاد ويدانيت ومحاو دادك السبب الان بلود عهيا سبب الان الوود عهيا انت لغو حرحيرو عانو قاقا ميل جيف لغو حرحيرا لغو كركرا ويدو سنسنت قليد سنسنت قليد وح ايد مالي حتى وكنت الدقاق يلا ها ها بما لمجيب ها وكترنا يمجيب ها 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 dadka had wax way waska dhex jooga maay rafaad iyo qaaji waxaas baa iska wada jooga ka waxa ay leedahay adday ee digan geer wara ha maya bishab xad dhawa aruurteed meesh tagay ha ha banaanka meesh leed ismaay tagala ku dhay dil بدرتي وانو الخات الليدي قريالك وانو لقبي المها وانو لقمي يمثي احساس اوى ارفاد يقهر انتك ايماني طوان ايشان برنصور لغين ها او ايكما اصلا بصوك اللي بلد كان دارت مالان مالان كمالان ويرا لنو صوخ هذا إذن كماش إيش جوا سجى طبعاً بلوط عن قط قال إذن كي ماش تريال كس جوا وإيش كاش طبعاً بلوط عن تقال كتيرين راستي قطمات ها مركي راستي قطمات يقف مدوك سوقي هنبدأ خاطئ راستي سوقي ناي ها عندك نبركي راستي أنا قطمات يا نصاب نصاب بري هدوان إذن كراس مركي قطمات ونصاب بري دور كنا قصوقي ماشي دل دل يو وهي أنك هاستني نتخاف أرفع عنك ما جيت مركز سوكر وأنا قصوى دبقل العاب سوكر وأنا خاف أكيد هو وكركرين يك سدي أرجع هانو ها نب سدي أرجع هانو فول جرا فورر سو يدتها ها ها ساسة تدي لاي ها ها ساسة يلي جرا ciidamada Morgan markii ay yimaadeen Braawe iyo Ariile ayaa Cali Mahdi Maxamed wuxuu mar labaad la hoos galay difaaca magaalada Kismaayo Aydiid wuxuuna u soo diray erga ay ka mid ahaayeen Ugaas Umar Qori Gaashaanla Sare Umar Xaashi Aadan Cali Ugaas Cabdulle Cabdullaahi Geedi Shadoor Xaaji Axmed Raage Cabdi
عثمان أحمد روبلي كدري غرغورت إيحيري قاسم دوت دير كدب عيدي دوحو مركي وغوهوريسي إرقادي أوتيمت وكشف الدعضة نحمرت إيساق إيا محمد علي سمطر إيا محمد سياد بري وحينا كوساب سنيد حسوق بربورين بيل ديگانيت سيدا ديگمدا بورتينلي إيا تضباطن أو بركدود وحونا يري جنرال عيديد وحان أها وكيل كوزارة دقاشان ديگا إيه قبلة دردحي محمد علي سمطر أو كاليجيز ديارات لسعودة أيا إيغو يميد جاقيدة ديورادها إيه مقالة دردو سمريب هالكاس أو أنكو سوغيي وحو إيه ديبه ورقات حيران أو مدح تويدة كسعودة أو ودا تي صحيحة محمد سياد بري وحا أمر ملتري ليغو سيي إنا دولان كو قادو بلشادة رايد كاه أو مركاسي مهبر لغو شبادهيي إن سيداس لوغ البلشة الصوماليات وحي إيلا موقتي أرين مدعضة علي سمطر أو ولي إلا التاقن بانكو إري ما إيه نينك فلين لها وحا ورقات دانكو قران أي جيد سمح وحا تسلم سيطة مطلع مجدوية بارم على الرحصة وغضاء الزاحية بارم وحا مدي شيء ولي لنا نشيء حديث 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 حديث
سمت البودكاست هاتو في لورد راي وسيشن كأناني مستيري إستاني سي لورد راي البودكاست إذا أريكم حوشا محضر كذبني أصفر أريكم وكتك وإنت مالك أنا مرحكا عاد وحلو بقومنا يبقى لتيبيني إلا الله يبقى ونبتبين اليوم دين ليه وفن حال ما كان مصور مضيب حال أمر في الميدة حتى عليهم حال كاسة أريد الشب وحق أريد أنا كوي سيدي يوم هلالنا أمريا سفارة مريكا وأيام سفير مريكا هو غير يصعر صومري هو يريد وان مخري إنه إنتان صومري رب البرغوري اللي يلغوه أمريا دون أديبي وحي نردها لحظة بمبار اسكبه تلي وحيا أنا لسو أنتي بمبار هل كان متاتي أنا صغرنا وحانو كموني جرين مكاتنا وحران وغدبنا نوشي أعضب بهم كينا بسودة في الهيئين من نوشي أنا بوان أفقروا لي مكات وحي بلبنا وحي ربان بروين حتى إذا مر لين جمال حالوش وحي بعدينك أسودة بعيسان سياسة مرايكم وحي جيدا مرغو زكتا لكن وحي ونكوّلين مرحبا كاشان لقيت بمرحبين أدوك مرشب وحانا من آبي آن وكاكا ما هتعليني إن إنت أعطيني وحوين آن عرجني وحتى آن وقالي فدوت كيف برديش ومرعي وصحة وإتين بيس وطيرين ومركز أمانو ما أعطيني مركز هذا الكاسمين ورويسينك إمان كان ركي ودفيل المسلمين وقال لك ودفيل المسلمين وحيرو طلبك انت بكاس الوحدات المعالية دارو بل قدمين هولي الواتر تهل انت ايتمان وقدمين داعي إذا هذا كان بقر المعالي دارو بل ودارو ما في التهل يعني الأفكرين يبدو انت حبك لسوري نيسا ساكي ساسا كلها انك ميرا مهم النبو وحن نغبر لنا وأفنين إنت لسك طبعا حفظ بسوري وإذا حفظ إنت بسوري تنين أنا بغي سنين وأنا أربع مكافح لنا إسكا قبيت طارنا هاي جد يورين وقالنا إيش عمل لك ما طعمين ما قاطين وحا أقوى حلاغين في أنك قارني أما كسمي أو نيري كالب وأنا مقارني هذا ذلك الفحة رئيسة نشير نور حبيتي سي محطين إذا ماذا تريد في السنة أقول أقول يكمل رافع إلى كذا إنت هذا بلد أنا كذا أيه وصلت البلد مساع عربي حكم كي قرية القضاء لبعض ثان وأنا محيط لأن بين بني أحن بين حرب إلى أمريكا دبوا شيء في المنطقة يبغى وكان أنا ما أنا تك أنت ليش بيكون البلد يعني شيء قاس يا دبوا الإسلامية وهذه مركا سيلاس بانا أنا بمسلحة مطلب يعني أنا قلت شخصي أهان أنا بقول برهان بذكا أو أنا تحقو بيركا أين أنت وحدك أين النرعان هي حصول أو شخصي لحين أي تري حصول هي النرعان هي حمان مدي أفر في رياضه وحان من قوة إن الدون كتصنع أو أن سي مالك عب كتصنع إلى يجنيه وحا وحصول إلى يجنيه وحا تبعض في سنة يتكاثة صوت عليه وإنك مكور قبله إلي أطلعوا شيء سنه ويرفق إيو حصول إيو تبكي هذا ما تروح على أي شيء كم إيو يوضب قول وضبع وضبع ساكو في كأروريين إيو مريه ودين أكل جيمين إيو دين أكل تيري إيو دين اللغة حاجة كم يوضب غدا كم يوضب وضبع arintan wuxuu agaasimaha Kate Media mudane Cali Saciid Hassan u kashifay dalankii waagaas daada yara kuwii dhashay waagaas kadib kuwii dalka ka maqnaa oo runtu ay ka daahsoonayd kuwii wajiga beeta aha wax looga dhaadhiciyo iyo inta ka nool maamulkii manifesto oo abuuray khilaafka siyaasadeed iyo burburka qaran oo taagan ilaa iyo maantadan aynu joogno maqal iyo muuqaalba waa marag madonto